حزن ملس نافتهم بانداتات زكايد واخيبا بأديس أبابا نملس انتاي يقول نيرو بزو حز رأيكم وقلعة أوزيو بمحارنيا مقبارهم كحفر لزقبهم دي جن ياو كمتو بقدام يزولكو سبنا بسبو زبنا بقروي أبقروي متراخبو بمحارنيا أي مقبركون نطلعون لب غير كاتا ملس بحالي أين مالت دعاني غاي لذا حسوا سبي ونيرو أيضا نمنتا إنا وتجمالي قوي فلتن أو خركب ينور أب تي بي إس ألو تا ميديان تاي سر حمزة الله ونفلتنا خم غيركم من حوحات يتودقوان خم غيركم من نزب تقراي أيت ملسوون ندحريت قال سيد تقراي ندحريت أي ملس بعلى سفا برها قدمهم نقيمهم يمسيهم أيكون اللومن تقراي كوينم صحتيرهم أيكون اللومن أديس أبابا كوينم مكر اللوم كيريا تمالي شيء أتنا زي جگن زي جگن اندي زي جگن حزب تقراي نكيريا زي توهلتو زي توهوانا يصقا شو ما ينبر وعرو تبايلا كو وعروነት قليل شو ما يكون نتن تقادلتي هوت زمنن مولو نهز تقراي تقالسا اي توهبن قليئن تنملكعات حسابن زسته عديتاتنا ملكعات عديتاتنا بتأمنجا درجي ب عرر درجي أفن تتأميمن قروة تقليتو عينن تفيين أكلن تسنكلن زين وعروتات زي تبالا بسرقيا وطين دالمنا بعد كيريا وعروز تبالا لقزيني لب من إسي كيريا شيطاتنا يا غينا بقدمو توعيلات لنا بقدمو خاف فيدريشن ناب تقراي كتمص خلاون انفورميشن نمقحات انبر سئلات مصات كي مسلو كيريا كالوتو انت بللا عاوزي ناي تقول عمون رأينا من كيريا كدينا ጦርነቱ አሳውን ለመያዝ ባህሩን ማንጠፍ ከነበረ አሁን ትንሽ ባህሩ ዝቅ ስላለ አሳዎቹ ደግሞ ጎላ ብለው ስለሚታዩ ለመያዝ ቅርብ ስለሆነ ይሄንን ለፌደራል መንግስት የሚያቅተው አይመስለኝም ያ 3 አመት የነበረው የኢኮኖሚ ክፍተት እዚ ተዓሳ ስለዝበለ ክብል ከሎ ሰይርዶን ዘሎ ህዝብ ትግራይ ስለተወደአ ማለት እዩ ህዝብ ትግራይ ስለዝቆሰለ ህዝብ ትግራይ ስለዝተጎድአ ሕዚ ነቶም መራሕቲ ክንሕዞም ንኽእል ኢና እንዲ ዝብል ዘሎ ዓሳውን ለመያዝ ባህሩን ማድረቅ እዩ እቲ ስትራቴጂ እቲ ባሕሪ ተድርቆ እቲ ህዝቢ ትውድኦ እሞ ነቶም ዓሳ ትብሎም ነቶም መራሕቲ ትሕዞም ከምኡ እዩ ዝብል ዘሎ ሕዚ ኣይዳግቶን ምንም ዝጽግሞ ነገር የለንም ነቶም መራሕቲ ከይዲ ሓዞም ፌደራል መንግስት በቃ ሕዚ ክሕዞም ኣለዎ እዩ ዝብል ከምዚ ዝበለ ዝጨኖ ርእሲ ዘለዎም ስለተዛረቡ ዝመጽእ ነገር የለን መራሕ ትግራይ እንተበዲሉውን ዝዳነ ብትግራይ እንተበዲሉ ዝዳነ ኣብ ትግራይ ካልእ ተሪፉ ጌታቸው እኳስ ዓደ ምሓራ ከይዱ ኣዲስ ኣበባ ከይዱ ክዳነ ይደልዮና እንተበዲሉ ኣብ ትግራይ ክዳነ እዩ ዝደልዩ ከምኡ እዩ ዝደሊ ኣብ መሬት ትግራይ بحق تግራይ بتغاري يدانه بهزب تግራይ يدانه انا هم يزل حزي مرحتي تግራይ ማለት ዘንጭብጭብ ኮይ መትሳነ ደብረጽዮን ፈትለወር ገለ ዓለም ጎሮ ሄደ ሰፋ ማን ይጌታቸው ሰፋ ዝባሃሉ ጀነራል እከለ ዝባሃሉ ተታኒቆም ተወሲዶም ኣለው አዲስ አበባ ተዝባሃል ዘንጭብጭብ ኣይመተሳነን በዓልኩም ዚኦም ዝበሉ ሓዊስካ ይብሉኩም ዘለው ዘይፈልጡ ዘይርድኦም كهو فينچو محليفهم حنت تدر حليفهم كحسو زي يخول سبات يوم چاني قومنا زلو هايله بلبي يزولكم حزون نقاله سينا زلنا قدم حزون نقاله سينا نيرنا مانم مرح تግራይ مانم ودابه ودب ناي تግራይ አዲስ አበባ ክዳነ እንተ ተዋይሉ በሚዲያ እንተ ኮይኑ ክቃለሰ በረኻ ወሪድካ ድሽቃ መልዓል ዘድል እንተ ኮይኑ ድሽቃ ኸልዕል ዝኽእል ሰብ ኣይትጠራጠሩ ቃል ሰይ ህይወት ክንደይ ኻት ነበር ሰብ ሓደ ሰብ ክንደይ ዝነበር صباح نغو كو خنجاجو إنا صباح نغو مركوس حيدنا كو خنكدينا صباح نغو ونقديفنا خنكد كو إنا زعلم تعدي كي تنكا تمنتي كي ينكا واقع خنكفل ولا نتخيلنا واقع نخفل مبر ناي تግራይ መራሒ አዲስ አበባ ዝዳነ ይሉ ግዜ ይخلي ድሕሪ ሕዚ ኢሉ ዝሓስብ እንታልዩ
حيل زكالو قال سخم زقبر كفلت كخلالو أي ترى بميدياون بخلي كم زي زوالو جن زي أخيلهم زودون ديا عدم شطون ديا تلوخو ديم زغور زلو تلوخو نايبل صغنا ديم زفصم زلو تግራይ ኮንካ ዘይተሰርሐ አዲስ አበባ ኮንካ ትግራይ ድሕሪ ሕዚ ክብዳህ ዝብል እምነት የብልህ ሰራዊትና ንቁሕዩ መንእሰይና ንቁሕዩ ተጋገዩ እንተሃልየም ውን ክምለስዮም ናብ መስመሮም በቃ ኢትዮጵያዬ ምኒልክዬ እንዳበለ እምዬ ኢትዮጵያ እንዳበለ እሽሩር እንዳበለ ዝኸይድ ከም ናይ በዓል ኬርያ ዝበለ ተሓሳስባ ንህዝቢ ትግራይ ትማል እውን ይጠቕሞን ሎሚ ኮነ ጽባሕ ከዓ ብፍላይ ኣይጠቕሙን እዚኣቶም ተደርቦይ ዝወደቑ እዮም ዓዶም ዝሸጡ እዮም ህዝቦም ሕሊፎም ንጨፍጫፍ ዝሃቡ እዮም ዓሳ ይትረፍ እሞ ሙጭልቑት እውን ክትሕዘ ይትኽእል ኣብ ትግራይ ክሕዘ ይኽእል ኣይከኣል እንድሕር ሕዚ ትግራይ ተመሊሳ ናብ ኢትዮጵያ ተኣትዩ ኢሉ ዝሓስብ ደንቆሮ እንተሃልዩ ደንቆሮ እዩ ኣይኾነን ክንቃለስ ኢና لبام تمريحو وانا زعدي نتقرا ان اثيوبيا كغبر زلو وانت ايهم تدليو الى قعدت له وحزي تمريات زغون ندليوم بريتوريا خفصم خنياتو بزحات نغرات تقاليلهم سلازلو زاتاو حدنتنا تمزابالنا تحتاتنت كالوت بريتوريا خفصم بملؤنت خفصم مقعب هصص خفصم مسل عرسو سانه تግራይ ክخبر مسل عرسو سانه مس إثيوبيا ريح شكات مينخا وي كونفدريت تغبر ويس بفيدريشن زيوم انتا يو مرچا خات واهيل تግራይ ون كحتت ندلي كنولينا تروي كالي انت هالي نقربينا حزبي بمرچو انت زي كوينو بحريو انت زي كوينو اگديركا نسخات دولي خدغبرو يتخل اي كالن لبام تمرح واز عدهم مخبر كخللو ناب لبام تتملي سنبر دناقر مخانو نفلطوينا نبعل كيريا بمحارنيا سلا زوصا خاين تمالي زشكعل لازم نبرا لمو وصين ميسن ابل عليه سكراي زلو ونعقت انت غلصا زمص لوط يلن كومزي ايلا كيريا ነው ምናነቃ ህዝብ ትክክለኛ አመለካከት እንዴት ነው ምናደርግ የትግራይ ህዝብ እኮ ፌደራል ጠላትህ ነው እሱ ሊያድንህ አይችልም አሁንም ሊያጠፋህ ነው እየሰራ ያለው እየተባለ እየተነገረው ነው ስለዚህ ስሜቱ የትግራይ ህዝብ ምንድነው እኛ ስሜታችን እየገለጽ ነው ህዝብስ ምን ይላል የሚለው ህዝብ ማግኘት ግድ ነው ريهم حدا انا نود ورده ابز حلفون العلل نيره بعل سبله زيني سبله وريهم ما قالوتون يدفندو من وكيل ونزن سبات زينا وتي خاين زنا ورك زحته زنور خالي يكون حجوني حطو اوصايوم توم ناي بعل جيتاچو ناي بعلكم زولا ناي بعل كيريا فورماتر ان انفورميشن مقابل تخوينن كسر حز تمدوا اوصاين جدف اي وصكن عخاون حجون سي يزلمنو اوصايوم صبق جمارو تجمير لنا بعل بيننا وكالي تصحفه اوصايوم نزيومون بحالي يعني كاو كنت كيريا زولتو ህዝቡ እንዴት ነው ምናነቃው ይሁን ህዝቡ ከዓዝብል ዘሎ ከም በዓል ከሪያ ዝበላ ድድዓት ከመይገርና ኢና ንንቀሐኒ ከመይገርና ኢና ንንቀሐን ከመይገረኒ እንተጋሩ ኾና ከመይገረኒ እና ልበን ክምለሳ ዘለዎን ይዝብል ህዝቢ ኮም ይዝብል አኖን ኮም ይዝብል ፌደራል መንግስቲ ጠላትህ ነው ፌደራል መንግስት ጠላትህ ነው ፌደራል መንግስት ይመጣብሃል ነው እየተባለ ያለው ህዝብ تبل عتمسر واسب تواهيل ندين قصر هذه نحزي تقراوها قصر كله سب قصر هذه أتنون ملؤ سب تواهيل ندين قصرة فدرال منقسي مسأكلون تابيلو فدرال منقسي سب العليه خاتش شايلون نيه كوينا نقولن إحنا مسأكل يكونه 4% مريتنا حيزلو نايم عراب تمازوالي نكريا من ما يكونن تمازاوي لا يتفلتن حمد قزع مزع ميكاب لخيل بيلكا انتا مدي تاوصيا ابيتي كومزي تغيرو تبديلا حصوت اوتيلا باتزنانه نيرا حصوت
باك عندي تقبلوا ما عاد أنا بسر بيت كيدا تأثيرها تبع هاي لازم نورت لكم حزق ورخمنا هاي يقبر الله خمس نورة كحزق ورخمنا فيرال من قصة صبور يجروا عنها نهاركم تزبهال زنورة أنت زغون يرو حزس لا فيرال من قصة زرّا يكوينا مسيا بدل يكونن يبدل لك كله تبع هاي يسبخ سلازول لمبر فيرال من قصة يبدله نو ليعطفها نو يتوالي يتسبك نو يتنقروا نو انديت النانك أو هزب تفل فيرال من قصة ما ليعطفها نو انت يكونس يعطفها نو إنا نبل زلنا هنا يطفع كالو أم معراب بملو هذا زوا سمين معراب بعل سلمتي بعل ما يصبر تتحيزن بدوب معات ورداتات انت ناي شدشت وردا يا سدست وردا وجه هاجر سبكتي لهم بيتك نت انت ترفع يزمن اشك على لي صوت الحزب تግራይ مناسي وسيدو حزب داي ملسلو سو عن 5 قلن فرسنت مليسو لهم با يملسون يبتنون لهم با عفار وسيدي يسلطن لله خبلع تشي يبلنال كياتو نداد كياتو مغب كياتو حكمنا كياتو تمزابلتنا تمليسوم نام نمر تمليسوم كينبرو يغبر الله نيكيريا ازي من ما يكون تنت مالي ميك اب تلخ يا مصيا مادات مديتا تباهيلا زغل سئلي اتمسب اتان حنا كو حد غزي كو بعلنا كو إنا عرسنا نبد زي جگن نجگن منم ترجم زلوا نجار كتمسي أي ليكون فلت واجن فيرال منقص صلاة يكونن يعتبرنا زل من داي طلعنا تانغبر غفيلنا تهلنا وزيب كراخر زلنا كو مرينا دخون نملس سلام دخون يملس ملي انت يلقى صباح نغو نغورخ نغبرينا اذا كله انت تغبر بتግራይ ግን ንኬርያ ምንም አይኮነ ታገዲስ ዋን ሳኽ እንደወቅለ ተቀው ህዝብ ትግራይ አደታት ትግራይ ግን መቀነት እንዳተደረራ ይحድር አለዋ ሸጥ እናበልካ መቀነትካ ተደሪርኪ ይግነብስ እንዳተባህለ ይحድር አለዋ ተንትማሊ እናተፈሐኻ ናምናይ ወድ ወረደ ቢሮ አቴን በጃኻ እንደምለሰና ዝብላ ዝነበራ አደታት ንዓ ምንም አይኮነ ታይት መስር ራይዋን ታይ መስላን ሳተን ወን ራይዋን ምንም አይኮነ تمال كمي كم زخدت باجا كمي كم تقبلا دحار بدي لو ايسون تاي كم بدلا على تفلت احنا هون فلطينا قلنا عان خبره خنبل كنقرفين جن من الواش تبدلت ونيت تمثل نزلا بعلو ديت بعلايا خن دحراي كنول خنريينا دحراي غزي مسوص خنريينا كم زي زبله غدا غد ግን كريا تسرح حيل ز حسب سب ينبر دخون يكون كم زي اغن تبزلا بار مختفلتي وفيرال منغستي يمطابه ነው ሊያጠፋ ነው እንተ ይኮና يطفا አካሉ እንጠፊና ዘለና ተቃለሶ ጸረት ናይ ፌደራል መንግስቲ ተቃለስ ህዝብ ትግራይ ምን ሰይ ትግራይ ፍለጦ ናጽነት ካረጋግጽ ነፃ ሀገር ካመስረት አየዋጸካን እዚ ኢና ንብል ዘለና ምን ሰይ ውንሱ ይዝብል ህዝብ ትግራይ ውንሱ ይዝብል ክትፈልጥዮ አያሰጋው እኔ ምንም የሚያሰጋይ ነገር የለም ህወሓትም በጦርነቱ እንኳን ያዋጣኛል ብላ ህወሓት ብታሸንፍ በምንም ተአምር ለህወሓት የሚሸከም ህዝብ የለም ተመልከቱ ህወሓት ከምዞ አነንተ አዝውላን ህወሓት መስለኩም ማንትኛ አዝሞተትላ ማህሲያ ህወሓት ይዝውላ ህወሓት ከምዚ እንዝበላ ፖለቲከኛታት ኢና ኢለን ኮጻ ከለዋ ማንትኛ አኸም ዝሞተትላ ማህሲ بدنب غير صابات ستي تصقب تدلدل عريا تدلدل مانتني ازموتات الله محسي بينا سلتطوو بدنب غير تدلدل حوحات كاب غزينا بغزي بطنكارنا يمرحتا طرحتا يكون بخمزيوم زولو زي ربح سيلم قاي ميحيزم زخود طرح على سف ابراهيم مدرك كوينم اندامورحيوم كمتول زلاح زكيريا تلانت اورنت ያዋጣኛል ብላ ኢላ ተማሪ ሃይኮነትን ከሪያ ጦርነት ያዋጣኛል ያላችሁ ክብራችሁን ማንነታችሁ ሀገራችሁ ህዝባችሁን ለማዳን አይ እሺ ዝወልኩምና ክንገብሪና
لأكم ناخن الأخينا زولكم نانا زولكم ناخن أتينا إلكم كن كيدين غلن زولكم هزوهم كترحون زغركم بويا واسخهم أنا كن كيد لهنا باج أيلا باج أتشكيم واخيد زجبرت كريا هو هترى تلان أرنتي أوات أني البلانو يهدي تشوت ولا لا أرنتي أوات أني لنا يكدنان من النتنا يدعخ سلزنا وره كبرنا يدعخ سلزنا وره وصع زنبرنا ون زكالنا وش زنبرنا ون زكالو غيرو هزب تግራይ طويو بقلصمو نتصلعي بقلصمو طوين من بريتوريا وصيح ومبر ጦርነት የዋጸን ይል ዝኸደውን የለን ተተኸወልና ዓወትውን የለን ክትፈልጥዮ ኬሪያ ስልክ ዝመስሉ መናእሰይ ነቶም ዓንጃል ውዑር ንትግራይ ክጥሕሱ ተባሂሎም ናተኣነኑ ዝመፁ ስልክ ዝመስሉ መናእሰይ ትግራይ ቆልዕዮም ሒዞሙና እስካዕ ዝብሉ ትማል ንሪኦም ዝነበርና ንጸላኢ ድዒኾም እንታይ ፈተወ ኢዱ ጣውየም በኋለቱ ጎቲቶም ፕሪቶሪያ ዘውጽሕዎ ጀጋኑ ትግራይ መስዋዕትነት ከፊልና አይና ተክክል ኩልና አይና ግን ከፊልና መስዋዕትነት ንሕና ንመንነትና ንኽብርና ተደፊሩና ንሶም ክደፍሩ ዝመፁ ስለዝኾኑ እዩ ናታቶም ሞተ ከልቢ ኮይኑ ንሕና መስዋዕትነት እዩ መስዋዕትነት ክንከፍል ደኒሩና ንሱ ምዝራብ ይከኣል እዩ ማንም ክሞተና ይደልን ግን መንነትና አይና ክብርና حاولتيهم تمسوعتنا زخفل ጦርነት የዋጸን ይል ዝኸደውን የለ ደንቆረ ኮይና ከም ዝተሐሰበላም ኮሞ ይኮነን ህዝብ ትግራይ ጽባሕን ጎመን ይሉ ቅበል አይነ ዚያ ክትፈልጥዩ ግን ሃገር ዘድሓነ ነቶም ርካሽ ወድ ርካሽ ጅግንነት ካሪኢኻዮም ዝተባሃለሉ ዝተደረፈሉ ሰራዊት ትግራይ ሕጅውን መሬቱ ሕጅውን መትከሉ ሃይለውን መትከሉ ህዝቡን መትከሉ ማንም ከይዱ ብናይ ዓዲ ሃገር ቋንቋ ስለ ዝለፍለፈ አዲስ አበባ ከይዱ አይተጠራጠሩ ዝመጽ ነገር የለን ከምዚን ዝበላ ሰባት ግን እዕሪኹም ተገንዘቡወኒ ነሳውን ከዓን ሰራዊትና ተገንዘቡ አላ ወሰናስን በልሓ ክብሪ እስኻና ኮይና ጽናቲና ክብሪ ዝኸዓ ኸየደ ማይቆደን ብላሽ ስሪ ኻሪኸዮ ፍርካሽ ወድንካሽ ብላሽ ركاش ود ركاش عدم ما تخيلو بمحرنيا سلازلفلفه ناس تግራይ كدفرو يخل تاتولو زلا رايوا حوحات ጦርነት يدليني لاز غدت حوحات يلا مننتي يدفرن حزبي يدفرن لاز وصت حوحات كنلا مريت متكلاخ على حزبون ግን አንድ ፓርቲ ውስጥ ያሉ አምስት ሰነፎች በሚወስኗቸው ውሳኔዎች ህዝብ እንደ ህዝብ የሚማገድበት ሁኔታ ማክተም ካለበት የትግራይ ፖለቲካ ዴሞክራቲክ ሆኖ ይችላል አሁን ካለበት ቀውስ ማዳን የምንችለው ከፌደራል መንግስት ሆነን እናድነዋለን የሚል እምነት አለን ምክንያቱም ግዴታውም ስለሆነ ምክንያቱም ኢትዮጵያዊም ስለሆነ ተመልከቱ በሉ በዓል ከሪያ ዚን ዝብላ መሬትና ዝሓዘቱ መንነትና ዝደቁስ ዘሎ እስከ ሕዝ ፈትነና ዘሎ ፌደራል መንግስት ይመርሕና ትብለና አላ ከሪያ የዋጽኺ የድሕንክን ዓኽን ዓኽን ባንዳ ስለዝኾንኪ ንሕና ግን كدحنا يكونن مننتنا خطف نعنا طرحت يكونه تاريخنا ون تيترفه سمويا تاريخ كوعيتهم نابز يوصو غدغاد كقبر زمص فيدرال منغست نبر زدحنا فيدرال منغست يلن امست دكاموች زوسنو ويلو ጌታቸው زوسنو بزوسنو ህዝቢ ካአቱ ናብ አደዳ ኹይናት ከውን አይንደልን ይብል ሓምሽተ ዝወሰኑ ወኹይናት ይነበረ ሓደ لبام انتي تماريك دلين زول وساتهم لبام خزارب كله صبو اندي تقال سخمي كم زنبره نجيتاچو ملس هايل زون تيكونس تسفا يسكياب حدث نبره خلقوس خلوس نجيتاچو فتله ندبرسو نعنا يقولوا لنا نهلونا حدغا مخالو سلازي فلط خيبره خاوسيكو موتسخايت حدث بقاطام تريفو تسسواس حوحت دفعته الوزاره تهليو وكان تعني بعلو ويتحكم عين نبرني لو مناس بحالنا هنا وزينا اتعدنا كوتا تقراي كويا انا عدي تقراي تاعي هل عدي بلي ني تقراي خاني አዲስ አበባ ዩኒቨርሲቲ አብዚ አዲስ አበባ ስቴዲየም
ناي كللات ناي قويا وددر نيو دحر ناي تقراي ناي أوروميا ناي محارا يقويو له ناقويو اتناي قراقي كاو قراقي زمز أزقوي قدمو وزيو مجمرة ناي تابويا سلتي تردوتون يسلني يقوي دحرتهم قراقي سيد قدم يولو دحر كأسنا بلا نوح مسخدنا ما أخل مسيو سيد تعجو يلو دحرنا بدحريت خا تعرفوا سيد ندار شولو تايكل قال مثلكم سيد أبو قدمتي هون ما أخل ويا بدحريت صوم السيد يوم تقراي أبو بدحريت هون ما أخل بدحريت بس تقراي لكم نقبل عبد الله أبو تاتكم تقراي الساتر حيعدهم هذه لكم ጌታቸው ዚያ ጌታቸው ለሚኑ ዘውጽ አይነበረን ጌታቸው ወሲኑ ዝገበረ ኹይናት አይነበረን መንነትና ኸይድፈር ኢሎም ዝወጽ መናሰይ ከምዓንተ ወይ ዝራአኹሞም ተለሚኖም ንዕበሉና ኹይናት እተው ተዋሂሎም ዝወጽ አይኮን መንነቱ ኸድፈር ዘይኽል መንሰይ ትግራይ ግን ወጽኡ ትኽክል መንነትና ኸይነድፈሪና ንቃለስ ዘለና ንዓና እንጀራና ኻሊ እንጀሩኡ ኻሊ ትመንሰዩ ፈልጦይ መንነቱ ተደፊሩ ክብሩ ተደፊሩ كم تقراوي كي يهلو ناتا قبرنا هالو وقن زدقس تقراوي سلازي ردعنا بس ردعنا خنق على سينا نوع الكيريا بعل باج ايه دلاين يسرح لن يواسني تقراوي النت اوريدي يد لنا ني لنز غدا سلازخونا نهز تقراي نو حدا غاز تواصل زخونا يتاچو مس على ارعايه تسفا مريم مطوني يمزينو بايزوي لكعو يخيد نام حازوتي يخيد مسمن كم توعل نقرن مو من مخان كاخ نقرا كاندي مسمن كم زوعل نري لنا من مخانو عن نقران يرنا حزون نقرا بعلى رأي تسفى مريم بعلى تسفى نقص يما وعلتو بتهلك ناتاتهم خذ زارب سمعنا رأي تسفى مريم دايدي زبلنا نيو صار تقراي قالسني يرحزون صار تقراي يخد له حزون حمش تزوسنوا ويلون مازيلو وخون خلي جيتاچو بايزو تا عقم اندياتا توسن مسيلو وخون غل جنا وسكع زردو او يخونو او خوينو ما يكونن اب تግራይ ኮይኖም ውን ነስ ትግራይ ክስዕሩ ወይ ቃል ጁን ተኾነ እምነትና ኣብ ቅልጽምና ኣብ ሓድነትና ኣብ ሰራዊትና ሓላ ወሰና ሲበልዓ ክብሪ እስኻና ኮይና ጽናቲና ክብሪ ፍቕዓ ሃየደ ማይ ቆደት ብላሽ سريخاني غيو بركاش ودنكاش بلاش كما نستابدن بحزوه